بسم اللہ الرحمن الرحیم۔ میں ایویں پچھلے ݙیہاڑ منڈی تے ویندا پیا ہمی تے میکوں ہک بزرگ مل ڳئے۔ اوں بزرگ کے میں حال احوال کیتے کہ بھئی چاچا توں کتھاں ویندا پئیں، توں کتھوں دا ہیں؟ او میکوں اتھوں اپݨے علاقے دا نہیں لڳدا۔ تاں اوں آکھے کہ بھئی میں ژوب دا ہاں، اتھاں روزگار دے سلسلے چ آیا وداں، روزی کرݨ واسطے۔ تاں میں ول پچھے چاچا کہ چاچے دی عمر تقریباً جیڑھا نا 70 سال ہئی۔ میں آکھے چاچا توں ایں عمر دے اندر اپݨے علاقے کے اتنا دور ژوب وچوں آ کے تونسے شریف وچ مزدوری کرݨ واسطے آئیں، تاں توں اتھاں کیا مزدوری کرینی؟ کیا تیݙے ٻال کائنی یا تیݙے اپݨا پچھوں بھرا وغیرہ؟ انہیں آکھے میݙے ہن ٻال ہن، دیر نال میں شادی کیتی ہے، ٻال چھوٹے ہن، پڑھدے پئن تے کجھ پڑھݨ کے وی چھوٹے ہن۔ تے بہرحال ہک تاں شادی دیر کرݨ دا اے وی نقصان ہے۔ چلو بہرحال میں جیڑھے موضوع تے ویڈیو بݨاوݨ چاہنداں، او موضوع تاں میں اڳوں ڈسکس کرینداں۔ میں اتھاں جیڑھا نا خواجیں دے کولوں 20 سال تقریباً آہدا پیا ہاں، میں ڈیوٹی کیتی ہے، اے تنخواہ تھوڑی ݙیندے ہن، گزارا نہیں تھیندا، پچھے میں انہیں کوں خیر باد کیتے۔ تاں میں پچھے بھئی او کیا تنخواہ ݙیندے ہن، کیا کم کار ہوندا؟ بس انجے ڈیرے تے ہوندے ہاسے، سارا ݙینہہ انہاں دا کم کریندے ہاسے، ݙینہہ رات جیڑھے ویلے کوئی خدمت ہووے ہا، اساں حاضر ہوندے ہاسے۔ میں بڑی انہیں خدمت کیتی ہے، بڑا کم کیتے۔ تاں میں کہ تنخواہ کیا ݙیندے ہن؟ تنخواہ جیڑھا ہے نا انجے 5000 ݙیندے ہن۔ بہرحال ہݨ اوں میں انہاں سن دا کائنی پچھا کہ بھئی کیڑھے سن اچ کریندا ہاویں تے اتنی تنخواہ ہئی۔ بہرحال اڄ دے ٹائم دے مطابق ݙٹھا ونڄے تاں کجھ عرصہ پہلے ہوسی ہوندی شاید اندازہ۔ تاں 5000 ݙیکھو کتنی کم تنخواہ ہے۔ ساݙے معاشرے دی میں بے حسی بیان کرݨ چاہنداں کہ ساݙے معاشرے دے اندر کھاتے پیتے گھرانے دے اچھے خاصے لوگ مزدوریں کوں، نوکریں کوں، چاکریں کوں اتنا دب کے رکھیسن، او شودے بالکل مظلومیت دا شکار، بے چارگی اور لاچارگی دے اندر انہیں شودیں کوں کم نہیں لبھدا اور اے جیڑھا نا انہیں دی غربت کے ناجائز فائدہ اٹھیندن۔ اساں ڈاکٹر دے 5-5 ہزار بڑے بڑے مہنگے مہنگے سوٹ اور مہنگے مہنگے گودامیں تے ونڄ کے پتہ نہیں کتنے کتنے مہنگے مہنگے چیزاں، گھڑی، سوٹ، بوٹ، ہر چیز جیڑھا نا خرید کریندے ہیں، لیکن اپݨے مزدور طبقہ کوں، اپݨے نوکریں کوں ݙیوݨ واسطے ساݙی جان نکلدی ہے۔ تاں میں عرض کرݨ چاہنداں ایسے لوگیں کوں کہ بھئی اپݨے ماتحت لوگیں دا خاص خیال کیتا کرو۔ ݙوجھے دور دراز علاقے تئیں اپݨا صدقہ زکوٰۃ پہنچاوݨ دی بجائے سب توں پہلا حق تہاݙے اپݨے ہمسائیں دا ہے، اپݨے علاقے دے، وستی دے غریب لوگیں دا ہے، اپݨے رشتہ داریں دا ہے اور اپݨے ماتحت لوگیں دا ہے۔ انہیں دا خاص خاص خیال کیتا کرو۔ پتہ نہیں بیچارے کتنی مجبوری دے اندر آئے ہوئے ہوندن۔ بھئی معاشرے دے اندر بے حسی ٻہوں زیادہ ہے، کہیں غریب دا ٹکے دا احساس کائنی۔ تاں برائے مہربانی احساس کیتا کرو یار۔ اڄ کھاسوں کل ختم تھی ویسی، تاں غریب لوگیں دی بددعا کے بچے کرو۔ ہݨ ایں عمر دے اندر بیچارہ اپݨے پنج ست چھوٹے معصوم ٻالیں دی روزی واسطے اتنا دور دراز دا سفر کر کے آئے ہوئے اپݨے ٻالیں ٻچے کوں چھوڑ کے۔ تاں میں آکھیا یار چاچا تیݙی عمر ہی کافی زیادہ ہے، ٻیا تاں کوئی ہݨ توں کم نہیں کر سڳدا، تیکوں ہݨ کم ݙیوݨا ہی کہیں کائنی۔ تاں توں کوئی سیکورٹی گارڈ تے کوشش کر ݙے، کتھیں مارکیٹ اچ، بازار اچ سیکورٹی کتھیں لڳ ونڄ، چلو 10-15 ہزار روٹی پاݨی ملسی پیا، کوئی گزارا چل ویسی۔ آکھݨ لڳے کہ بھئی میکوں سیکورٹی وغیرہ دی وی ڈیوٹی ݙیندے ہن، لیکن او میں کریندا نمی۔ میں آکھیا یار او تاں ہک جا تے ٻاہوݨ والی ڈیوٹی ہے، او کر گھن، او کیوں نہیں کریندا؟ انہیں دینداری، ایمانداری اور غیرت مندی دا ثبوت ہے۔ ݙیکھو آکھݨ لڳے کہ بھئی میں کجھ ݙیہاڑ ایویں ڈیوٹی کیتی ہے تے رات کوں جیڑھا نا اتھاں اللہ معاف کرے او دھندے شروع تھی ویندن، تاں میݙی غیرت گوارا نہیں کریندی کہ اساں رزق حلال کماوݨ واسطے آئے ودے ہیں اور اساں جیڑھا نا گناہ دا پہرا ݙے کے اپݨے آپ کوں گناہ دے اندر شریک نسے، شامل نسے کرݨ چاہندے۔ تاں کتنی بڑی ڳالھ ہے، جیڑھے لوگ گناہ دے اندر، اللہ معاف کرے، اتنا پیسہ تباہ برباد کریندن، اپݨی زندگی برباد کریندن، اللہ کوں ناراض کریندن، اللہ دے رسول کوں ناراض کریندن، انہاں کوں وی سوچݨا چاہیدے اور ایسے غریب لوگیں دا وی ذرا احساس کرݨا چاہیدے۔ اللہ کرے کہ اے ڳالھ میݙی تہاݙے دل اچ اتر ونڄے اور اللہ پاک معاشرے دے اندر بہتری گھن آوے اور ݙوجھیں دا احساس، ہمدردی نصیب فرماوے۔ ایں چیز دی ٻہوں زیادہ معاشرے دے اندر میں کمی محسوس کیتی ہے۔ کافی سارے واقعات میݙے سامݨے ہن، میں انشاءاللہ آہستہ آہستہ ڈسکس کریساں تہاݙے نال۔ اور اللہ پاک کے بس دعا ہی کر سڳدے ہیں، ٻیا کیا آکھ سڳدے ہیں۔ اللہ پاک توفیق عطا فرماوے ساکوں ہک ݙوجھے دا احساس کرݨ دی۔